السلام عليكم، بونجور تو الموند. اليوم بغيت نتقاسم معكم الفكرة ديال هاد الساندويتشات أو البرجر بطريقة مختلفة. اللي مغير فيها هما الخبز أو الطبقة الفوقانية والتحتانية اللي استعملتها. أنا هنا استعملت جوفر بالبطاطس، رافقت هاد البرجر أو الساندويتشات ديالي بواحد البوتيتوز او اللفريت مغايره ايضا مصوبه بالبطاطا الحلوه. نتمنى ان الفكره تعجبكم، ما تردوش تجربوها لان فعلا كتستحق التجربه. وبالمناسبه كنجدد لكم الشكر على تعليقاتكم، على لايكاتكم وعلى تشجيعاتكم. alors aujourd'hui je voudrais partager en fait avec vous une idée pour sandwich ou burger. Une idée assez simple, mais assez originale et assez délicieuse à la fois. En fait, ce qui est différent pour ces burgers que je vous propose aujourd'hui, c'est le pain, en fait, ou, si on veut, la couche supérieure et inférieure de mon burger. En fait, j'ai remplacé le pain par des gaufres aux pommes de terre. Délicieuse, simple à faire et originale. Mon burger ou mon sandwich d'aujourd'hui, je l'ai accompagné de potatoes ou frites un peu aussi originales. Ce sont des frites à base de patates douces. J'espère que l'idée vous plaira. J'espère que vous n'allez pas hésiter à tester la recette. Elle est vraiment délicieuse. Et entre-temps, je n'oublierai pas de vous remercier à nouveau pour vos likes, pour vos commentaires et pour vos encouragements. Sans plus tarder, je vous laisse d'abord avec la recette des gaufres et ensuite le reste de la préparation. Blamant pour vous, allez comme radin khalikom ma l'osfa ديال الغوفر ديال البطاطا ومن بعد مع باقي التحضيرات. Donc pour les gaufres aux pommes de terre, on va avoir besoin à peu près ici j'ai 400 g de pommes de terre râpées. Un gros œuf, 18 centilitres de lait, 140 g de farine, 30 g de fromage râpé, une grosse échalote finement émincée, 20 g de beurre fondu, sel, poivre et ciboulette. بالنسبة للغوفر ديالنا ديال البطاطا غنحتاجو فيهم 400 غرام ديال البطاطا اللي نقيناها وحكيناها. غنحتاجو 140 غرام ديال الدقيق، 180 مليلتر ديال الحليب، بيضة كبيرة. غنحتاجو 30 غرام ديال الجبن المبشور. غنحتاجو واحد الشالوت أو لبصلة كبيرة متوسطة مقطعة رقيقة بزاف. غنحتاجو 20 غرام ديال الزبدة المدوبة. غنحتاجو الملح، البزار، الثوم القصبي، وبيضة، بيضة كبيرة، ما عرفتش واش قلتها ولا لا. بالنسبة للطريقة جد سهلة. غادي ناخدو واحد إناء en fait pour la préparation elle est très simple. On va prendre un bol, on va y mélanger la farine. غادي نضيفو غادي نديرو فيه الدقيق، غادي نزيدو عليه البيضة، اون فاجوتي لوف، لو بوغ، الزبدة المذابة، وغادي نبداو نخلطو وحنا كنضيفو الحليب شوية بشوية. اون فا كومونسي ا ميلونجي اون اجوتون بوتي ا بوتي لو لي. فايت لي تقاسمت معكم وصفه وحده اخرى، غادي نخليها لكم في رابط الوصف او لا في صندوق الوصف عفوا. فايت لي تقاسمت معكم وصفه وحده اخرى ديال الغوفر بالبطاطا، وصفه شويه مبدله. كيبقى الاساس ديالها تقريبا نفسه ولكن شويه مبدله. ما ركزتش على اساس ان الدقيق اللي استعملته هنا هو دقيق الخاص بالحلويات. Donc voilà, j'avais déjà partagé avec vous à l'avant
une recette de gaufre de pommes de terre. En fait, le principe, c'est le même. C'est juste que les ingrédients, ils sont un tout petit peu plus différents. Et aussi, il faut que je précise que la farine que j'ai utilisée ici, c'est une farine pâtissière, en fait. خليت تخلط لي مزيان. غادي ناخد واحد سباتول. جو بخون اون فيت اون سباتول. جو بخي اون ماريز. غادي نضيف البطاطا اللي عندي محكوكة. دونك جو اجوتي لي بوم دو تيغ رابي. Je vais ajouter aussi en même temps le fromage, l'échalote, غادي نضيف البطاطا اللي حكيت، غادي نضيف الجبن، غنضيف البصلة اللي مقطعة صغيرة، غادي نزيد البزار والملحة و الثوم القصبي. دونك جو في سالي بوافغي و اجوتي لا سيبولات. Pour la ciboulette, je vais ajouter une. Enfin, selon votre convenance, moi je vais ajouter une grosse quantité quand même. بالنسبة للثوم القصبي كيبقى على حسب نتوما شنو بغيتو. انا غادي نضيف هنا تقريبا واحد المعلقة ونص كبيرة. جي اجوتي ا peu près une cuillère à soupe et demi. Donc je vais mélanger tout ça. غادي نخلط هادشي. وفي نفس الوقت كنكون درت الكوفخيه ديالي يسخن باش غادي نطيب هاد لي كوفخ ديالي. اون ميم طون جو ريشوفي مون كوفخيه. جو ريمي ا شوفي مون كوفخيه بو كومونسي ا كوير مي كوفخ. وغادي نبدا نطيب هاد لي كوفخ ديالي. ملي سخنا الكوفخيي غنبداو نطيبو لي كوفخ ديالنا. دونك ابري كو نوتر كوفخيي إيدي شوفي اون كومونس ا كوير نو كوفخ. وبطبيعة الحال لي كوفخ كيبقاو اولا القياس ديالهم اولا لاطاي ديالهم كتبقى على حسب الرغبة ديالكم واش بغيتوهم كبار ولا صغار. بو لي كوفخ بيان سور بوفي فير دي بوتيت دي موايان و دي كروند سولون فوز انفي سولون سكو فو فولي. Donc vous vérifiez la cuisson, rassemblez mes achats chouïa, traque pour le tahi diélhom, on a mes avances et donc j'ai chouïa, c'est hamrolia. Je vais encore leur ajouter la cuisson jusqu'à ce qu'ils deviennent dorés. Voilà, on va les coffres diéli, qui est quatre lardo, un hidon, on va dire chreni tebou. Voilà, je vais enlever mes gaufres, je vais mettre d'autres à cuire. Tiens, de chez Chouette Loire, c'est pas chez Taibo. Donc, ils prennent un petit peu de temps, enfin pour moi, pour mon gaufrier. Après, ça dépendra de votre gaufrier. Tiens, de chez Chouette Loire, c'est pas chez Taibo. La quinette chili est un an. Il y a un aller à le gaufrier, il y a un an. C'est que dans le tournoi, mais il y a le comme chez Loire, c'est pas là. انا خديت واحد المقله كندير فيها شويه زيت العود وكنبدا نطيب الكفته ديالي. دونك فوالا جو بري ان بوال جي مي اون كوير ا سوب دويل اوليف. جو كومونسي ا كوير مي ستي كاشي. بور لي ستي كاشي فو لي فان فو لور ميتي لي زيبيس كو فو ايمي او كو فو فولي. انا هنا ما الوغ موا جي مي دو سيل دو بوافر ان تو بتي بو دو بابريكا لي 5 بي اي ان بو داي اون بودر. بالنسبه للكفته اللي استعملت هنايا انا غنطيبها في هذه المعلقه الكبيره ديال زيت العود. تقدروا بطبيعه الحال ديروا لها العطريه اللي بغيتوا. انا هنا درت لها فقط ملحه وبزار شويه ديال الخليط ديال دوك لي 5 بي شويه ديال التحميره ودرت لها شويه ديال الثوم بودره.
بالنسبه للمونتاج ديال الساندويتشات او البرجر ديالي، انا هنا استعملت واحد الصلصه زوينه ولذيذه، جربوها. استعملت صلصه ديال الخردل او الموطارد بالعسل، سهله بزاف. كناخذوا نفس القياس ديال الموطارد ونفس القياس ديال العسل وتنخلطوهم بجوج. تندير واحد الكوفر ديال البطاطا، كندير فوق منها شويه ديال الصلصه، كندير الكفته اللي عندي او اللحم اللي غتستعملوه، كندير واحد القطعه من الطماطم. انا هنا درت شويه ديال الجبن ديال الماعز الطري، تيجي بنين مع هذا الموطارد والعسل، وكيجي يعني مغاير، مذاق مغاير، وشرائح رقيقه ديال البصل، وزدت فوق منهم شويه مازال ديال هاد الصلصه اللي استعملت. صافي، وتنغطي بالكوفر واحده اخرى. بطبيعه الحال بالنسبه لي كوفر، الا بغيتو تقدروا بغيتوهم مرقاق، تقدروا كل كوفر تقسموها في الوسط. انا كنفضل ندير وحده لتحت وحده من الفوق، خاصه انني استعملت هنايا يعني ساندويشات درتهم صغار. دونك فوالا بور سكي دو مونتاج ان فيت دو مي برجر كوفر ا باز دو كوفر. ان فيت جو برون اون كوفر، جو مي بار دوسو ان بو دو صوص. لا صوص كي جي يوتيليزي ici سي اون موتارد او ميل، ال اي تري ديليسيوز، تري سافوروز، ال اي تري سامبل ا رياليزي. ان فيت فو بروني ان بول، فو ميلونجي لا ميم كونتيتي دو موتارد اي دو ميل. Ensuite, j'ai déposé une tranche de tomate fine. J'ai utilisé du fromage de chèvre frais. Il s'agrémente très très bien, il s'accommode très très bien avec le miel et la moutarde. Et par-dessus, j'ai mis quelques tranches fines d'oignons et j'ai recouvert par une autre gaufre. Pour les gaufres ou pour vos sandwichs, vous pouvez bien sûr couper vos gaufres en deux, dans l'épaisseur si vous voulez. Moi, je les préfère comme ça. وبالنسبه للبطاطا فريت اولا البوتيتوز اللي رافقت به الطبق ديالي اليوم، غنحتاجو هنا المكونات تقريبا شخصين. غنحتاجو نص كيلو ديال البطاطا حلوه، غنحتاجو معها جوج معلقات كبار ديال زيت الزيتون، غنحتاجو شويه التحميره، البزار والملحه. Alors pour mes frites ou potatoes à base de patates douces aujourd'hui, je vais avoir besoin d'un demi-kilo de patates douces, de cuillères à soupe, d'huile d'olive, du sel, du poivre et du paprika. Pour les épices et les herbes aromatiques, vous pouvez mettre ce que vous aimez et ce que vous appréciez le plus. Pour les latriyat, vous pouvez ajouter autre chose, vous pouvez utiliser un autre achab munasima ila kant aziz alikoum. تقدروا ديروا فيها مثلا شويه ديال القرفه وشويه ديال سكينجبير، تجي رائعه. فو بوفي اوسي ميتر ان بو دو كانيل اي ان بو دو جينجمبر، ال فا ايتر سوبر بون. كنخلطوا هذا الشيء مزيان، كنخلطوا هذا الخليط مزيان، وتنسرحوا البطاطا ديالنا في الطاوله اللي كتدخل الفران. كنسخنوا الفران ديالنا على 180 درجه وكنخليوها تقريبا واحد 40 دقيقه. Donc voilà, on mélange bien. Ensuite, on pose nos patates douces, nos potatoes sur une plaque allant au four et on laisse cuire 40 minutes à peu près à 180 degrés. العناصر ديالي كلها وجدات. كان هذا هو الطبق اللي تقسمت معكم اليوم. نتمنى انه نال الاعجاب ديالكم. ما بقى لي غير نقول لكم تبقوا على خير. فوالا. Tous les composants de mon plat d'aujourd'hui sont prêts. J'espère qu'il vous a plu. Il ne me reste plus qu'à vous dire à très bientôt.